شہرے تہا ہر گندگی یا ہر خرابی گندنت، شمچانو سر دا سر بینت۔ یقیناً اے کار خرابی خاطرہ یا ہمیں خرابیں کارانی خاطرہ صحافی برادری یک اپوزیشن ہے، اگر وتی رولا سرپد بہ بی۔ دومی ناقص پلاننگ کہ تہ تک دا شہرے تہ کار بئیگ ءَ، اے شما گندگ ءَ نالی حالے تہ کہ نالی دا جوڑ بوتہ، نالی ہر دو روچ بی، لیکن بدقسمتی ہمے وروکی آپ ءَ ہمے پیپ اش تہ گوزگ ءَ عام لیک ایں۔ آ آپ تہ درائے گئے، اے پوت گرا آپ واپس ہما پیپ ءِ تہ روگ ءَ، اے آپ واپس ہندو محلہ روگ ءَ، تنک اش تہ رو ٹوٹل، یعنی کہ ہمے آپا پوت گرا والا آپا ہما ورگ ءَ ایں۔ اگر ہما بیمار مہ بئیں، ہیپاٹائٹس شہرے تہ مہ پھیلی، گڑا چے پھیلی؟ یقیناً شما گندگ ءَ ادا انجینئر نے وتی وڑا ادا کار بئیگ ءَ انت۔ تو من شہ حکام بالا ہمے اپیل کنی کہ تا گوشے کہ من بیماری کنٹرول کنی یا من کیاز کرپشن کنٹرول کنی، تو منی واجہ ایتی دیما ایں۔ اے وروکی آپ کیاز گوں نالی آپ دا مکس بے۔ سیان ازڈو اور اوسیئر، لہذا من نہ زانی یہ چے وڑا بلیک میل انت۔ اور گوشاں بس بھائی مین لائن آوڑے، مین لائن نلکن صاف ودی انت۔ اے آپ کہ چو مکس بیت، شیشی وجہ کہ اس چے لاپے بیماری پیدا بینت، دگہ ہمے ٹائیفائیڈ بوت کنت، اے ٹائم کہ خاران تہ انکا ٹائیفائیڈ پہلے تا شمے آپانی وجہ انت۔ خاران تہ تقریباً من ڈیلی کہ ادا ٹیسٹ بیت منی ادا منی کلینک ءِ تہ ہمیشہ نی کہ است تقریباً ایشی تہ 50% کہ است ٹائیفائیڈ ءِ پیشنٹ کہ است پازیٹیو آیگ انت، یعنی چے ٹیسٹ پازیٹیو آیگ انت۔ اے آپانی وجہ کہ است نا مچ ہمے چیز بیگ انت۔ من شہ چے وا پبلک ہیلتھ اور شہ چے وا میونسپل کمیٹی والان چے ریکویسٹ کنین کہ بھئی آ وتی کارانا انچو بکنن کہ پبلک ہیلتھ ءِ کہ است ہمے آپ کہ است پدی پیپانی تہ مر رو اور میونسپل کمیٹی والا کہ است وتی ہمے سیوریج لین کہ بچھائینگ ءَ انت، حالانکہ ہمے سیوریج لین ءِ چیرا دگہ یک سیوریج لینے است۔ اگر ہمائی جوانی سرا صفائی بوتین، آئی سرا 2 یا 3 لکھ روپی خرچ بوتین، تو آ ہما ٹائما صاف بوت۔ درشان نمائندہ کہ خاران ءَ آئی غمارا وتی غم سمجھتا۔ دومی گپ ایش کہ جناب انجینئر شما وت گندگ ءَ و ٹھیکیدار ءِ کارا وت گندگ ءَ و ٹوٹل عوام پریشان ایں۔ اے مین لائن پشتا نالی ءِ تہا ایں۔ وقت نالی کہ جام بیت تو اے آپ واپس مخلوق ءِ تلاپانی تہا و مخلوق ءِ چانک و پیالہ انت واپس روت۔ حالانکہ دگہ نمائندہ ہستاں لیکن تننگی چمش بند ایں، شر گندگا نہ۔ کروڑاں روپی فنڈنگ بئیگا ایں۔ اے سر ٹھیکیداراں کروڑاں روپی کیت، اے دوبارہ کروڑاں روپی آتا۔ حالانکہ ایشاں سوچ کنوک نیست کہ انجینئر کجا ایں۔ اے کار کہ استیں بے انجینئر ءَ بئیگا ایں، ایشانی بل ڈائریکٹ پاس بئیگا ایں، اے دفتری لیول اے ٹوٹل بند ایں اور ایشانی کار کہ استیں گسانی تہا حل بئیگا ایں۔ مگہ افسوس انت، عجیب و غریب انجینئر شہ زمین ءَ آپا بہ آسمان ءَ بس سر کنت، آپ شہ آسمان ءَ بہ زمین ءَ بیت باید۔ نالی ءَ جوڑ کرتہ، یک نالی تیار انت، آئی تہ پیپ مان کنت، روگ ءَ تہ آ اوپن انت، آئی کچرہ در نہ انت، اے پیپ ءِ تہ چون در کاینت۔ دورا مارا افسوس ایش انت کہ یک لوڑے کریش کاری او آئی تہ پنچ لوڑ بجری کاری اور کریش قصہ حساب گرگ ءَ تہ۔ پدا دوارے ایش انت کہ واجہ کار نندنت جیلا کہ مشمئے حق و حقوق ءَ، عجیبیں حق و حقوق ءَ۔ تہ نالی ءِ سر نالی جوڑ کنگ ءَ تہ آپاش زمین ءَ بہ آسمان ءَ برگ ءَ تہ۔ کرا ادا کس کار بیان، لیکن ٹیکنیکل بنیاد ءَ نہ بیان اور نہ بیان نہ بیگ ءَ انت۔ ٹیکنیکل بنیاد ءَ صرف ٹنڈر بھی اور کس مجاز افسر کس مروچ باندا وت ٹھیکیداراں۔ اور ایم پی اے کاران کس ایم پی اے ٹھیکہ زورنت، میونسپلٹی کاران میونسپل آفیسر ایشوا ٹھیکہ زوراں۔ اور اے کس اے نالی ناکاریں۔ شموچان سر ٹاؤن ءِ آپ ءِ لوکیشن ءَ چارگی کہ آپ کجا کس رو آسر بی، کجام کورا، کجام نالی ءِ تہا رو۔ ہما ٹیکنیکل بنیاد ءَ آپا کس ہمانگو راہ دیاں، گڑا کس بے شک اے نالی کامیاب آں۔ بصورت دگر اے حوالہ کس اے پیسہ ضائع بئیگ ءَ ملک ءِ اور صوبہ ءِ۔ کس اے نالی آنی آپ کس گوں پبلک ہیلتھ ءِ آپا کس مکس بئیگ ءَ، کچرا ءِ آپ۔ اور پبلک ہیلتھ ہم وتی منمانی کنگ ءَ انت، میونسپلٹی وتی منمانی کنگ ءَ انت۔ برائے مہربانی اے کس اے صورتحال ءَ کنٹرول کنگ بہ بی۔ حکام بالا، وزیر اعلیٰ، ایم پی اے و سسٹم و نیست علاقہ ءِ تہا۔ نہ ایم این اے است، نہ ایم پی اے است، ایشان ہچ قسم ءِ کس دلچسپی نے گوں علاقہ۔ اے تو غیر ذمہ داری ءَ، تو ہمیش نہ تو ٹنڈر کہ نہ بی، مطلوبہ ٹھیکیدار، ٹیکنیکل بنیاد ٹھیکیداراں کس کار کہ نہ رسی، مقامی تو ظاہر ہے دا افسر وتی وڑا کس کار کنن، پیسان ورنت اور کس کار انچو ادھورا کلاں۔ اے نالی اولی گشتاں جوڑ بئیگ ءَ نہ، بلکہ چارمی پنچمی گشتاں جوڑ بئیگ ءَ۔ اما گوشن نالی انچو جوڑ بہ بی کہ پبلک ہیلتھ والانی و میونسپل کمیٹی آپس ایشانی نند و گندے بہ بی کہ مین لائن و شمے دائے گئے، برانچ لائن و شمے دائے گئے، ہمے آپ نالی ہرچی ہمے کار بئیگ ءَ، تہ مگو بھئی لین آئیگ ءَ لیک ایں، لیکا بگرت گڑا کار کنت، لیکن ہمے کس نہ اشکت، لیکا نہ گپتا۔ دوارگ مینول شیر کرتا، دوارگ پیپ چیر کرتا، دوارگ لیک بوتا۔ نو باید ہم شاں گزارش کنن، شہ میونسپل کمیٹی والان، شہ پی ایچ ای والان کہ باید اے لیکا بگرا، آیانی اگر درمیان یک چیزے است، وتی وت چپ کن، عوام ءَ اشتر نقصان مہ دیاں۔ نہ بیت، بالکل نہ بیت۔ ما ہمے چیزا سوچ کرتا، ما انور شاہ سوچ کرتا، سعید ملنگی گو کہ مئے سنگت ایں، ٹھیکیدار ایں، شاہی سوچ کرتا بھئی، اخ ادا انجینئر، انجینئر نہ ات، یک روچ انجینئر ہم ادا نہ دیستا کارے سرا۔ من اے نالی ءِ کدائی ءَ شروع کو شدا تقریباً پی ایچ ای ءِ چار پنچ مین لین شمیدا روگا ایں۔ بحیثیت خاران ءِ یک صحافی ءَ من ایشی نشاندہی ءَ رکھو کہ شدا پی ایچ ای ءِ لین روگا ایں، مخلوق ءِ تھا بیماری پھیلگا ایں شمے آپ ءِ وجہ کہ من پہ وتی چمان ہمے چیزا را ادا دیست۔ من پدا ہمیشی اطلاع را وتی متعلقہ میونسپل کمیٹی ءَ رکھو کہ ادا نالی ءَ ہما جوڑ کرے کہ ادا پی ایچ ای ءِ لین روگا انت۔ پی ایچ ای ءِ لینانی وجہ یہ نالی ءِ تہ گندا ایں آپ پدا پدا باوان تہ واپس روگا انت اور شاوانی وجہ یہ نالی شہ روڈا برز روگا ایں۔ برائے مہربانی تھا پی ایچ ای ءَ رچے گا کہ یہ وتی لینان شدا بکشیت کہ یہ غیر قانونی کارے کرتے کہ آ شہ مین لین ءَ آپ ءِ کٹر ءِ لین ءِ تہ مین لین آناں پارک مخلوق ءَ بیماری ءِ۔ نوں موقع ہمیش انت کہ آ شدہ وتی لیناں کشیت، یک فٹ سائیڈ اپ کندش تاکہ نالی جوڑ بیت، مخلوق ءِ جان ءَ چھٹی۔ اے میونسپل کمیٹی ءَ پی ایچ ای ءَ را لیٹر لکھت، لیٹر لکھت، زبانی گوشتے، لیکن بدقسمتی ایش ہے کہ پی ایچ ای ءَ دا کس موجود نہ ایں۔ چیزے آفیسر ٹرانسفر بوتا، چیزے ڈن ءِ آفیسر کہ ایکسین انت، ادگر انت، آ دلچسپی نظر گم علاقہ۔ یہ میونسپل کمیٹی ءِ فنڈ شہ کجا پیسہ کاری، باقاعدہ ٹینڈر بوتا، منا ورک آرڈر جاری بوتا، پیسہ شہ کجا کاری، چے وڑ کاری، آ آوانی مسئلہ ایں، منی مسئلہ نہ ایں۔ منا ورک آرڈر جاری بوتا، بحیثیت یک ٹھیکیدار من ٹینڈر ءَ شامل بوتا، منا ورک آرڈر جاری بوتا، من کارا روتی ہما نقشہ کہ منا داتا متعلقہ محکمہ انجینئر ءَ، من ہما نقشہ ءِ مطابق نالی یعنی ٹھیکہ بو، ہر کس کو ٹھیکیدار ایکس وائی زیڈ، تو آئی بغیر انجینئر ءَ تو کار ہچ نہ بئے، کیونکہ انجینئر وتی اسٹیمیٹ ءَ جوڑ کنت اور سائٹ ءَ کہ لے آؤٹ وغیرہ کار ءِ اجازت انجینئر ءَ دنت۔ تو گڑے گپا ما ایگری نہ کریں کہ بغیر انجینئر ءَ کار بی، کیونکہ ہر چیزے بی شہر ءِ تھا سول ورک وغیرہ بی آ انجینئر آئی تھا انوالو ہے، انجینئر ءِ مرضی ءِ سرا بی انجینئر آ چیز ءِ ریسپانسیبل ہے۔ تو آ ہرچی بوت انت باقاعدہ سی ایم I T ءَ چیک کو آئی ایز پر اسٹیمیٹ پی سی 1 آئی کار کمپلیٹ ات، کمی بیشی ہر چیز ات، تا وتی رپورٹ دا آوان برابر کو۔ تو نون کہ است یک پیسے اے سرا ہمے کار ہمے وڑ منت شا پی ایچ ای ءِ وجہ۔ رمضان شریف ءِ ماہ ات، محبوب صاحب ءَ ڈی سی ءَ تمارا لوٹت ءَ، تو جون ءَ ٹھیکیدار ایگری ات کہ من کار ءَ کریں۔ تو پی ایچ ای بالکل پیپ شمئے نالی ءِ تھا روگا، کیونکہ ہمے نالی شمارا معلوم انت، 30 40 سال دیمے نالی نوکین کہ ہر وقت خاران تک ٹینڈر ءَ بینت، ایشان ءَ پی ایچ ای بالکل الگ وتی لائنان نہ کن۔ اب پبلک ہیلتھ ڈپارٹمنٹ انت، عوام ءِ صحت ءِ ڈپارٹمنٹ، صحت و صفائی ہما پبلک ہیلتھ و میونسپل کمیٹی سمجھو جوائنٹ انگ ہوتا ہے۔ یک حوالہ کہ عوام ءَ سینیٹیشن صفائی ہما بدین، آج صافیں آپ دنت صحت ءِ حوالہ ءِ سرا۔ نالی کہ بند بو، ایشی آپ ءِ سلوپ بازار ءِ سائیڈ ءَ، تو آپ بازار ءَ شت، ایشی ہاں ہمے مخلوق عوام ہر کس بازار ءَ کا سودا سلف وتی گت آ باز تکلیف ءَ دات۔ تو اے حوالہ پدا سوشل میڈیا ءَ تہ باز اے ایشو ہائی لائٹ بو، کمشنر صاحب ءَ ڈی سی ءَ منا گو کہ بھئی اے مسئلہ حل کن۔ تو فی الحال سارے دست گوما ڈیولپمنٹ فنڈ وغیرہ ہچ نیست کہ ہما ایشرا ٹینڈر کرتین اور اے کارا پراپر طریقے تک کرن۔ تو ہما یک پلان ءَ جوڑ کو ایمرجنسی بیسز ءَ کہ ایشرا پیپ ءَ کنن اور ہما انجینئر ءَ کرتا، اے نہ کہ بغیر انجینئر ءَ بیگن، باقاعدہ بالکل انجینئر شتا ایشی سائز ءَ گپتگ ءَ ہما مطابق ءَ 2 فٹ ءِ پیپ ایشی تہ کنگا، ایشی سلوپ ءَ برابر کرتا اور شما نوں بالکل سیل کرت ہم کنے کہ ہمے سلوپ برابر ہے، آپ ڈن ءَ درآیگا نہ۔ تو انشاءاللہ اے کہ تیار بی وقت کہ گوما فنڈ چیزے کہ گڑا پدا ما ٹھیکیدار ءَ پیمنٹ کہ سارے دست یک ٹکے ہم ٹھیکیدار داتگ نے، ہچ چیزے نے۔ فی الحال کار ہم الحمدللہ بئیگ انت، ہمے مسئلہ ءِ حل کنگ ءِ خاطر کار کہ تا گوشگ ءَ کہ انکہ فنڈ خرچ بوتا، فنڈ لازمی خرچ بہ انت کہ خاران ٹاؤن ءِ آبادی ووٹر لسٹ ءِ حساب ءَ وقتا تقریباً ٹوٹل 44,000 ہے، ٹھیک ہے نا؟ لیکن تی اوور آل ڈسٹرکٹ ءِ ٹوٹل مخلوق مائگریٹ اش کرتا آتگ انت، تی سٹی ءِ تہا آباد انت، برڈن زیادہ انت، تی ڈن ءِ مخلوق ہمے انت، تی میجورٹی یک کاروباری مخلوق پٹھان انت، آدگر انت، زمیندار انت، دگہ ڈسٹرکٹ انت، دوارہ ڈویژنل ہیڈ کوارٹر انت، کاروباری حوالہ خاران کہ است آبادی باز زیادہ ہے۔ تو میونسپل کمیٹی ءِ کہ سر ءَ گنجائش ات، نون مخلوق کہ زیادہ بی لازمی دائی تا شہر ءِ سرا برڈن زیادہ بی، کچران چست کنگ ءَ تو پہ ما مشکلات بی، ہمینکہ کہ آپ استعمال بی، لازمی نالی انت آپ بی، تو آ وقت ءَ کہ گونڈیں نالی آ وقتاً فوقتاً ایکسپینڈ کنگ ءَ لوٹ۔ خاران ءِ تہا اصل اے ٹیم ءَ ضرورت یک جوانیں ماسٹر پلان ءِ۔ ادا ماسٹر پلان ءِ ہچ چیزے نہ بوت۔